ناظرين اوهان سان اهم خبر جي آگاهي شيئر ڪندا هلون پنج ڏينهن اڳ ضلعي ڪشمور ڪنڌڪوٽ پوليس پاران دراني مار واري علائقي ۾ پوليس جي مبينا مقابلي ۾ مارجي ويل ڏوهارين ٽڪر سبزوئي ۽ صابل سبزوئي جا لاش وارثن کي نه ملڻ خلاف وارثن پاران احتجاجي وڊيو سوشل ميڊيا تي وائرل ڪيو ويو آهي، مارجي ويل ڏوهارين جي وارثن جو ڇا چوڻ آهي اچو ته ٻڌون ٿا. ڇا مطالبو توهان کي لاش مليا نه مليا هن وقت ڪونه تائين؟ با پنجون ڇهون ڏينهن آ ڪونه مليا آهن اسان جي مطالبو اهو آ ته مهرباني ڪري اسان کي لاش ملين جي. اسان کي پنجون ڇهون ڏينهن آ ڪونه ٿا ملن جيڪي اسان جي مخالفت آهن اهي ته چوندا پين اسان جيڪي چون جي چئي نه ڏين ٿا جي. اسان مان مهرباني ڪري اسان کي لاش ملين هي صغير ٻال ان جا کڙا آهن جي. اسان دانهون ڪون ٿا اسان جنهن آفيسر کي چئون ٿا اسان کي چون ٿا هر ڪو چئي ٿو لاش توکي مليا آهن مان کي ڪانه مليا آهن. ڪو اڃا تائين ڪانه مليا آهن. اڃا ڪانه مليا آهن مان کي مهرباني ڪري مان کي پنهنجا لاش ملين الله جو نانء اٿن نه ته مان هاء ڪورٽ ۾ لاڙڪاڻي وڃي دانهان ڪندم هي ٻه ٻچا ٻار کڻي قرآن کڻي مان اتي اپيل ڪندس وڃي مهرباني ڪري مان کي لاش توهان جو ڇا چوڻ آ. مان کي لاش موٽائي ڏين ٽڪر آ صابل جو. صابل ۽ ٽڪر ٽڪر آ منهنجو پيء مان کي اسان کي پنهنجا لاش موٽائي ڏين اسان ڇورا ٻال ٿي وياسين اسان جو پيء ته ماريو اٿن هاڻي اسان کي پنهنجا لاش موٽائي ڏين. جي جي چاچا هي صغيرڙا ٻالڙا کڻي آيو توهان ڪورٽ ويا هو. نه سائين ڪورٽ ويندا آهيون اسان ويندا آهيون اسان کي ڌڪا ڏئي موٽائيندا آهن. جي. ته ڪونه لاش مليا آهن ته اسان کي ڪونه مليا آهن. ڪير نه ڪري ٿو ڪير نه ٿو آفيسر نه ٿا ڪرن ايس بي صاحب. جي. اسان وڃون ٿا اسان کي دڙڪا ڏئي موٽائي ٿو. جي. توهان جا ڪئين لاش روڪايا آهن؟ جيئندي جاگيراڻي. جيئندي روڪايا آهن. جيئندي روڪايا ملڻا آهن وري لت هڻندو آ جي. اسان جا جيڪي چئو اهي بند ڪري ڇڏي. جي. ها. ٺيڪ آ چاچا مهرباني ڪري اسان کي لاش ملين. جي. جيئندي جي چئي اهي لاش بند ڪري ڇڏيا اٿن. جي ناظرين هي آ عبدالخالق هي ان جو پيء آ ڇوڪرن جو ان جا لاش جيڪا جيئن ته جاگيراڻي ماڻهو ماريا پوليس مقابلو ڄاڻائي ٿي اهي مهرباني ڪري اسان کي هن وقت تائين لاش ناهي مليا هي جيڪو ڪراڙو آ ننڍڙا مان ننڍڙا قرآن صغير کڻي ٻال کڻي مان صغير لاڙڪاڻي ٻال آهن ويندس. بيٺا آهن هن جو مطالبو اهو آ ته ايس پي سان وس وارن سان مون کي پنهنجا مهرباني ڪري اڄ ڇهون ستون ڏينهن آ لاش ناهن مليا مهرباني ڪري اسان کي لاش ڏنا وڃن مهرباني.